امام مظلوم کربلا دی معصومہ مظلومہ مجروحہ بھی دی غربت دا واسطہ اس دا تمام تر اجر و ثواب خالق مالک سید الفت شہنشاہ صاحب کے والدین زوجہ اہلیہ روح پر فتون کو پہنچا کریم و رحیم اللہ مومنین کی حاضری کو قبول و منظور فرما پڑھنا لگی پڑھائی کو قبول و منظور فرما کریم و رحیم اللہ حق معصومین علیہ السلام جتنے مومنین حاجات رکھتے ہیں میرا اللہ سب کی حاجات کو پورا فرما کریم و رحیم اللہ جتنے بیمار ہیں جناب سکینہ بنت الحسین دی غربت دا واسطہ جڑی رو کے آدھی من کا تاورید الحر او میرا مظلوم بابا تیری رکھنا کہیں کٹی ہے میرا اللہ اس معصومہ دی معصومیت دا واسطہ کریم و رحیم اللہ بیماران و صحت عطا فرما یا اللہ جو مشکلات انہوں نے مشکلات کو آسان فرما کریم و رحیم اللہ بحق محمد والے بیت محمد علیہ السلام بروز معاشر اس آزاداری دے سچے نال ساڑی میرا اللہ نجات عنایت فرما جتنے مرحومین اس دنیا تو جا چکے آزاداران مظلوم کربلا سب کی مغفرت فرما پروردگار جاتے محمد و آل بیت محمد علیہ السلام جتنے بھی بانیان جتنے بھی آزادار خالق مالک سب سے اتنے اپنا رحم و کرم عطا فرما کریم و رحیم اللہ ساڑھے آج کی آزاداری امام زمانہ دے دربار دے وچ پہنچا اور اس کو شرف قبولیت عطا فرما اللهم تقبل منا انك انت السميع العليم بجاه محمد واهل بيته الطاهرين رب صل على محمد وآل محمد وعجل فرجا